Exemple, maintenant ABCD en parallélogramme. D'accord? A, B, C, D, parallélogramme. On a G, le point tel que AG est égal à 2 sur 3 AC. Maintenant AC, voilà. On a deux thulutين منه. AG qui s'appelle 2 sur 3 AC. D'accord? يعني غيجي هنايا AG, عفوا J. On a E, le projeté de J sur BC parallèlement à AB. يعني غادي ناخذوا واحد الباراليل اللي كيكون باراليل à AB. غنجيبو هنا مثلا باردون هكا اي غيقطع لينا BC في E. اذا عندي غنجي ثاني ناخذ المعطيات اللي عندي. A G est égal à 2 sur 3 AC. Parallèle aussi à DC, il a قدرت تفيدنا حيت AB parallèle à DC ou BC parallèle à AD. D'accord? Alors, montrer que CE est égal à 1 sur 3 CB. Montrer que CE est égal à 1 sur 3 CB. C, alors on dit CE هنايا وعندي CB. Alors كيف ما قلت لكم ديما كناخذوا لو تريونغل اللي كنخدموا فيها. ناخذ لو تريونغل اللي فيه هذا نيت باراليل بهذا باش نخدم بطاليس. Alors le triangle ABC عندنا فيه on a GE parallèle à AB et d'après la théorème du Thalys, on a GE sur AB est égal CE sur CB est égal CJ sur CA. Alors هذه هي القاعده عندي ديال تاليس. هادشي اللي كتقول لي. دابا انا شنو بغيت سي او بغيت سي بي وشنو عندي في المعطيات اللي يقدروا يعاونوني. عندي ا جي فينيمين ا جي وعندي ا سي. داكوغ ها هي ا سي و ا جي عندي. الوغ عندي هاد ا جي شحال كتساوي فنقدر نخرج لنا الا كانت ا جي كتساوي ثلثين من ا سي شحال بقى لي الثلث. اذا ديك سي جي شحال كتساوي سي جي غتساوي ليا 1 sur 3 CA. D'accord? Donc غنجي ندير CE تيغال غناخد هاد لا بارتي هادي CE تيغال CG على CA فوا CB. CG قلنا كتساوي 1 على 3 AC 3 باردون CA على CA فوا سي بي اللي بغيتها. دونك كتمشي هادي كتبقى ليا 1 على 3 سي بي وغنقولوا بلي سي او اي سي بي ont le même sens. Donc la réponse CE est égale 1 sur 3 CB. ندوزو للسؤال الثاني. On déduire que montrer que GE est égal à 1 sur 3 AB. Alors GE كتساوي 1 sur 3 AB. غناخد الميم تريونغل عاوتاني ديال ABC اللي فيه GE parallèle à AB حيت هاد قلنا E هي البروجتي باراليلمون دونك راه باراليل. داكوغ. الوغ عندي قبل عندي اشنو عفوا خديت قبل ان سي او كتساوي 1 على 3 سي بي. دونك غناخد سي او وغنخدمها بطاليس. اذا عندي سي او على سي بي كتساوي او على AB. D'accord?
انا بغيت جي او غتساوي ليا سي او فوا ا بي على سي بي. سي او ها هي عندي كتساوي 1 على 3 سي بي نضربها في ا بي على سي بي، كتمشي سي بي مع سي بي كتساوي 1 على 3 ا بي. دونك ميم شوز كنقولوا جي او et AB ont le même sens. Donc la réponse les bras هي GE est égal à 1 sur 3AB. Alors bien sûr قبل هنايا غتقولوا on utilise le théorème de Thalès. عاد غادي نكملوا la réponse. mais فقط باش تفهموا كيفاش كنجاوبوا على لي كيسيون، كيفاش غتفهموا الشكل.